اے درگت ءَ مئے گوما ہمراہ داری کنگ ءَ ہما اللہ داد۔ جی ہما، کیا تفصیلات ہیں؟ او جی بالکل، ہائر ایجوکیشن کمیشن ءَ تیوگیں ملک ءِ در قانونی وانگ جاہانی لسٹ شنگ کتگ۔ در قانونی یونیورسٹی و کیمپس کالجز ءَ پنجاب اول نمبر ءِ سرا انت۔ ایس ایس سی ءَ پنجاب ءِ 95 تعلیمی ادارہ در قانونی قرار داتگاں۔ اگاں ما گپ جنیں سندھ ءِ، گڑا سندھ ءَ 34 یونیورسٹی و کالجز در قانونی قرار داتگاں۔ ایچ I سی ءِ نیمگ ءَ چہ خیبر پختونخوا ءِ جو سروے بیتا، اودا 11 در قانونی جو وانگ جاہ رپورٹ کتگاں۔ اگاں ما گپ جنیں آزاد جامو کشمیر ءِ، اودا سئے، اور جبکہ پاکستان ءِ بنجاہی دارالحکومت اسلام آباد ءَ اودا دو وانگ جاہ جو در قانونی آ قرار داتگاں۔ جی۔ جی، ہما مارا اے ہم بگوش کہ بلوچستان ءِ بابت ءَ، بلوچستان ءَ چنچو در قانونی وانگ جاہ رپورٹ بوتا؟ بالکل، اگر ما گپ جنیں بلوچستان ءِ، گڑا بلوچستان ءَ انگت تک، جیسے ما اولی ءَ گو کہ تیوگیں پاکستان ءَ جو در قانونی وانگ جاہانی لسٹ شنگ بیتا، بلے بدقسمتی ءَ چہ آ لسٹ ءِ توکا بلوچستان ءِ نام جو استی مان نیستی۔ انگت تک بلوچستان ءِ کوئی بھی رپورٹ دیما نیتکا در قانونی وانگ جاہ ءِ حوالے ءَ چی۔ ما اے گوشت کنیں کہ بلوچستان ءِ جب باری کئیت گڑا ہائیر ایجوکیشن کمیشن بلوچستان ءَ ہر وہد ءَ نظر انداز کاں۔ اے وہد ءَ ہمے بیتا کہ بلوچستان ءَ ایجوکیشن ءِ بابت ءَ کوئی سروے کنگ نہ بیتا۔ پمیشکا لسٹ ءِ توکا ہچ جاہ ءَ بھی بلوچستان ءِ نام مان نیستی اور بلوچستان ءِ کوئی بھی جو استی وانگ جاہ رپورٹ کنگ نہ بیتا کہ آ در قانونی آں۔ جی۔ جی، باز باز منتوار ہما۔